خب امروز روز سوم جشنواره تیرگان در تورنتو کانادا، یک مهمون داریم، در حقیقت گست هاست داریم با ما امروز از تورنتو که هیچی راجع به ایرانی ها نمیدونه. خودت گفتی نگفتی؟ اسم شما؟ غزاله. So what would you say was special about you that made Iranian team contact you? I'm very fascinated by anything creative. I'm very interested in community building. I'm very interested in people coming together and Okay. خب زیاد از خودت تعریف نکن. بابا داشتم. I'm interested in چیزای دیگه. اولین برنامه امروز یک رقص هست توسط ساشار. من هیچ وقت این اسم طالب عمرم نشنیده بودم، ولی ساشار ظریف اسم این قسمت بود. زندگی حس غریبی است که یک موقع مهاجر دارد. And it's called Life is a Feeling of a Migrating Bird. It's based on the letters that I've written to my mom when I was a refugee in Turkey as a teenager. هر روز میشستم 13-14 صفحه برای مادرم مینوشتم. She kept all these letters and she brought it here when we reunited after 13 years. I went back to those world and then I created this piece. خب بریم بپرسیم از مردم، از ارگانایزرها، از هنرمندا بپرسیم که تیرگان اصلا چیه؟ از کجا اومده؟ تاریخش چیه؟ تو میدونی؟ من میدونم و قرار نیست به کسی بگم. بریم ببینیم چه خبره. شما دارین خیلی قشنگ اون بالا اجرا میکنین. از چه سنی شروع کردین و چرا به موسیقی سنتی علاقه شدین؟ من 2 ساله که سنتور شروع کردم، الانم 19 سالمه. موسیقی سنتی میگم بابا این چیه؟ نمیدونم، غمگینه، اینجوریه، اونجوریه، حوصله‌مون سر میره. اصلا این داستان این آقای شجریان که ها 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 میکنه چیه؟ یعنی این حرفا یعنی چی؟ شما که گفتین شجریان که چجوری میخونه، everybody thinks it's like that but it's really not. خیلی برادتر از اینه. مثلا اینسترومنت هایی که میتونی بزنی، من سبک استاد پایور میزنم و سبک های دیگر اصلا نمیتونم بزنم. من پیشنهاد میکنم بعد از پایور حتما سبک مشکاتیان هم دنبال کن. نظر چیه؟ اوکی. نو گل. نو گل، وا عجب اسم باحالی. No goal. Yeah, it happens in soccer a lot. Do you know what kind of a tear exactly fits this gun? Which gun? For tear gun? Yeah, exactly. I don't know. I have no idea. Well, I was wondering, what kind of a gun is this tear for? A what? What kind of a tear fits this gun? What's a tear? Did you guys have kebab? Oh yeah, yeah. Of course. Very good. Better than California? Yeah. Yeah? That's better than California. Oh. Wow, I can't believe kebabs here are better than Los Angeles. Do you guys all know about Bebin TV? They're in your area. Do you know about them? Who knows about them? My there mom mostly watches it. Your mom watches Bebin TV? Wow. برنامه سعید شنبه‌زاده برای بار دوم داره اجرا میشه. امروز میبینید که نه تنها داخل استجری ها همه پره، بیرون همه جمع شدن و منتظرن که این برنامه رو ببینن. I was here a few weeks ago and saw an African performance on this stage, so it's great to see that now there's Iranians on this stage. این روز اجرایی که داشتیم تلفیقی بود از موسیقی بوشهر و موسیقی جاز. کار اصلیم ولی اجرای موسیقی و رقص سنتی بوشهر. خیلی ها مثلا اینو میبینن میگن که آقا این رقص بندریه و آهنگ بندریه و این حرفا. موزیک بندری اصلا ما نداریم ایچیا. یه ریتمی داخل موسیقی بوشهر هست تو بندر عباسی نیست، بس ما بندری بهش میگن. یه از کپی کردن آوردن بعد شعر روش مثلا گذاشتن، شعر بی معنا. زینو تو چه کردی؟ ما اون فهمم با تو چه کردم؟ میدونم یه چیزی مزخرف هر دنبیلی اصلا ما خندمون میگیره اصلا. The second story I told is a story from a masterpiece of Persian classical literature called the Haftpeykar, the Seven Portraits. And it's a series of 7 stories, each dealing with different colors. And I
I told the red story, the story from the Red Pavilion. One thing that I've noticed, particularly about the classical literature of Iran, is it's really quite elucidating to read some of these romances that were written before the romances we know from King Arthur and Tristan and Isolde. These stories all had antecedents in the classical literature of Iran. As a professional storyteller, I'm fascinated with the folklore of Iran and of Turkey. Well, obviously Turkey, because that's where my parents come from, but Iran has the classical Persian literature is incredibly rich and irresistible for a storyteller. همه‌تون می‌دونید آقای کیارستمی با نان پروفشنال اکتور هم شد. یک روز بر حسب تصادف حالا میگن من پشت فرمان ما اینجا دارم دیدن و من آقای کیارستمی رو قیافتن اصلا نمی‌شناختم که وقتی اومدن دیدن در زمین دستشون خورد به شیشون ماشین من برگشتم و گفتم من کیارستمی هستم میخوام یه فیلم تعریف کنم حاضر توش بازی کنی و من قاعدتا هر کسی اونجا رو من شما خودتون رو بودین کارو میکردیم گفتیم بله رخش کمان و چران در مرغزار برای خودش میره دست بر قضا چند سوار ترک که از اونجا میگذشتن ترک تورانی یکی اسب دیدن در مرغزار که میگشت گرد لب جویبار اونم که اسب ایشون فارغ التحصیل رشته اپرا هستن از فرانسه و بر پایه اپرای غربی که در اون تخصص دارن و تحصیل کردم ملودی های محلی و فولک ایرانی رو همراه با در واقع طعمی از موسیقی جاز و بلوز تلفیق کرده قشنگی و نازی حالا من میخوام برم به بازی بازی چه خوبه با بچه های خوب بازی میکنی با یه دونه تو چون پرت میکنم تو پسفیدم را از جا میپره میره رو هوا قلقل میخوره رو زمینه ورزش یک و دو و سه و چار و پنج و شش یک و دو و سه و چار و پنج و شش So without any further ado, please give a warm welcome to Leon Ensemble and Soli Vaseri. موسیقی سنتی رپ بذارن جوونا بیشتر میان اگه جای آقای لطفی اندی بیاد چطور؟ نه خیبی سروشیشکست اینجور خواننده بیان فکر کنم کلا با رپ حال میکنی بله ابی داریوش نه هیچ کدوم نه شمای زاده نه اصلا هیچ کدوم حال نمیکنی ولی سنتی هم حال نمی کنی. نه سنتی هم فقط رفت میخوام بدم چرا با موسیقی سنتی حال نمی کنی؟ والا نمیدونم خب دوست دارم موسیقی رپ و بیشتر دوست دارم تا سنتی من ایرانی هم خودم نمیفهمم چی میگه اینقدر چهچه میزنم نمیفهم خب ایمان هستم و از برنامه ایرانیکن یک روز دیگه ما در تورنتوی کانادا هستیم تورنتوی که میزبان جشنواره تیرگان بوده درسته؟
Today is the last day. Let's go. Okay. بارون به حد وحشتناکی داره از آسمون میریزه پایین. دو دقیقه یه دفعه شور. همیشه تورنتو اینجوریه یا مردم امسال خیلی دعا کردن؟ Toronto is unpredictable. That's how exciting we are. That's Toronto for you. And we're on the rain. And then it will start whenever it feels like it. Persian choir in Toronto, apparently, is that right? Iranian National Choir, yes. Iranian National Choir, and your name is? Shahru. I can join the choir if I wanted to? Of course you can. I live in California though, is that okay? As long as you can make three practices a week, yeah. Three practices a week. I think you need to be able to sing first. چشمان باز صدف موجی که دم پوشید با توره گم هر یک در این دریا چون دل عاشقم انتظار تو را خب به آخر این برنامه رسیدیم. داد نزن با داد نزنم. بالاخره تموم شد. بعد از 4 روز از پا افتادیم. فیلم بردارمون الان تقریبا داره میخوره زمین. پشت سر ما Sirius. And what's over there? Over there is Rogers Centre. Let's move over there, see what's on. The CN Tower. And we're pretty much at the heart of downtown Toronto right now. Signing off. Hi. See how great the kids are. پس این 4 روز جشنواره تیرگانم به پایان رسید. جشنواره خیلی جالبی بود. جالب بود که بجز ایرانیکن هیچ تلویزیون دیگه یا هیچ برنامه دیگه از آمریکا نیومده بود اینجا و ما اینجا تنها مونده بودیم و تعجب کرده بودیم که چرا فقط ما اینجاییم. من ایمان هستم و غزاله. This is ایرانیکن and we'll see you all later.